እዚ ድምጽ መድረክ ኤርትራውያን ነው ድምጽ መድረክ በቋንቋ ትግርኛ ሶሉስ አርብን ሰንበትን በቆጣጥራ ኤርትራ ካብ ሰዓት 8 ተኽሰብ ሰዓት 9 ተምሸት ኣብ ሓጺር ማዕበል ብ11 ሽሕን 720 ኪሎ ሄርትስ ወይ ኣብ 25 ሜትር ባንድ ከምኡውን ፈነወና ብሳተላይት ን24 ሰዓታት ኣብ ናይል ሳት ብ11 ሽሕን 678 ሜጋ ሄርትስ ኣብ ፖላራይዜሽን ቨርቲካል ዴሞክራስያዊ ለውጢ ንምርግጋጽ ናብ ኤርትራ ዝፍኖ መደብ ሬድዮ ኤርትራውያን እዮም። እዚ ድምፂ መድረኽ ኤርትራውያን እዮም። فيبن سولوموني سلام كما يتمسيو كبرى سمعتنا نايلومي سولوس عصرت شوعاتي كاتيد كلتشين عصرت حموشتن مدمنا بملؤو أبزينا زوتو كورخونيو سناي مكتتال زي دمت مدرخ إرتراويان يوم زينا أنه كبرات تختاتلتي فلما رستاتو حانت تمهاريت هاقراو مأكل مويا ساوا بتشعاتي كاتيت كلتشين عصر تحموشتن عبكتر الرابع كفل سراويت تغطي لا خمس درخ بتحبيرو بمن قد تساني عبيلوم ناب سودان عبلع لزم رحو إرتراويان سدتنياتات بقجلة تاترا شايدا زقبر جويا يقتل كامزلو تقليتو عبالات زد تاسرع تاسمرا مغربن مسارحتن نايتم عب زحالة فسومون ناقد دستسانة دات حيزوم زهادمو عبالات منيستر زينا يأسرو خمزلو تقاليعو تروف إسلام أو من كسقاس آيسيل عب ليبيا عب لعلزر كوبو كريستيان كخطلو جميرو زلو غنطلا نوحز سدات مأكلاي بحرا بريحو تنك خبيت سب أو هلكيتات كي كون تساقيعو زرزر زينا حانت تمهاريت هاقراو مأكل مويا ساوا بتشعاتي كاتيت كلتشان عصر تحموشتن عب كتر الرابع كفل سراوي تغطي لخمس درخبت من جتات دمت مدرخ كاب فورتو ساوا أقاليحوم
እታ ግዳይ ካብ ስድራ ንዝመጻ መልእኽቲ ንኽትቀበል ካብቲ ትምሃረሉ ሞያው ማእከል ናብቲ ሞይታ ዝተረኸበትሉ ቐጽሪ ራብዓይ ክፍለ ሰራዊት ከም ዝኸደት ሞይታ ብዝተረኸበትሉ ድማ ሬሳኣ ሻቡ ተኣልዩ መምሃርትን መዳቕስትን እታ ግዳይ ከዓ ብቐጥታ ኣብ ሻትሻይ ብርጌድ ድሕሪ ምድጓንን ብ11 የካቲት 215 ናብቲ ብሓድሽ ማዓስከር ዝፍለጥ ቤት ማእሰርቲ ከም ዝተወስዳ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ። ካብቲ ቤት ማእሰርቲ ምሊጦም ኣብ ውሑስ ቦታ ዝኣተዉ ዜጋታት ንምንጭታት ናብ ሰሓብዎ ኣቃላዒ ሓበሬታ እታ ህወታ ዝሰኣነት ግዳይ ፆታዊ ዓመፅን ኣካላዊ ሓስያን ወሪድዋ ከም ዝሞተት ሬሳኣ ክላዓል እንከሎ ከዓ ፆታዊ ዓመፅ ከም ዝተፈፀመላ ዘተንብህ ደምን ሓድሽ ቁስልን ከም ዝተረኣየ ብምግንዛብ ስድራታ ግዳይ ጓሎም ብወቕዒ ልቢ ከም ዝሞተት ጥራይ ከም ዝተሓበሮም ኣብሪሖም። እቶም ዘምለጡ እሱራት ወሲኾም እተና ብሓድሽ ማዓስከርቲ ኣሲረን ዘለዋ መዳቕስትን መሓዙትን እታ ግዳይ ስግረ ዶብ ክትፍትና ሓሳብ ነይሩክን ብዝብል ሃንደበታዊ ክሲ ንሰለስተ ዓመት ክእሰራ ምዃነን ከም ዝተነግራ ቀንዲ ምኽንያት ናይዚ ድማ እተን መሓዙት ብዛዕባ ኣብ ልዕሊ እታ ግዳይ ዝወረደ ሓደጋ ምስጢራት ከየስሉካ ብምባል ከም ዝኾነ ኣትንቢሆም። ኣብ ልዕሊ ኣብ ማዓስከር ሳዋን ካልኦት ወተሃደራውያን ማዓስከራትን ዝርከባ ደቂ ኣንስትዮ ኣባላትን ተምሃሮን ብላዕለወትን ማእከሎትን ሓለፍቲ ዝፍፀሙ ፆታዊ በደላትን ዓዛብን ብዘይተመልሶ ሕጊ ክሸፋፈኑ ከም ዝረኣዩ ዝንገር ኮይኑ እዚ ኣብ ማዓስከር ሳዋ ኣብ ልዕሊ እዛ ተምሃሪት ወሪዱ ዘሎ ቅትለት ዛጊት ዝኾነ ምርመራን መፅናዕትን ክካየደሉ ዘይምርኣይ ከም ጉሁድ ኣብነት ዓመፅ ክውሰድ ከም ዝኽእል ምንጭታትና ኣብ መወዳእታት ተሓሳሲቦም። ብመንገዲ ተሰነየ ኣቢሎም ናብ ሱዳን ኣብ ልዕሊ ዘምርሑ ኤርትራውያን ስደተኛታት ብጉጅለታት ራሻይዳ ዝግበር ጭውያ ይቕፅል ከም ዘሎ ምንጭታት ድምፂ መድረኽ ካብቲ ከባቢ ሓቢሮም። ምንጭታትና ካብ ተሰነይ ንሱዳን ናብ ማዓስከር ወድ ሸሪፋይ እናምርሑ ብሓሙስ 12 የካቲት 215 ብራሻይዳ ተጨውዮም ኣብ ሓልፋ ገዲም ተታሒዞም ዝርከቡ ኢሳቅ ተስፋልደትን የዕብዮ ሰረቐን ዝተባህሉ ዜጋታት ብቴሌፎን ናብ ዝተራኸብሉ እቶም ግዳያት ሓንቲ ጓል ኣንስተይቲ ምስ እትርከቦም 4 ካልኦት ኤርትራውያን ኣብ ትሕቲ ጽኑዕ ሓለዋን ኣካላዊ ምፍርሓትን ከም ዝርከቡን ክሳብ $10,000 ኣሜሪካ ወይ 600,000 ናቕፋ ክኸፍሉ ይጥለቡ ከም ዘለውን ክፍለጥ ተኻኢሉ ኣሎ። ራሸጋ ሒዞምና ብዙ የሰቀይና ኣለዉ ወይ $10,000 ክፈቱ ወይ ከዓ 600,000 ናቕፋ ክፈሉ ኢሎምና ንዓይኒ ተኸልዓየ። ኣብ ኤርትራ ብስርዓት ኣስመራ ንልዕሊ 12 ዓመት ተኣሲሩ ኣብ ፈለማ 215 ተፈቲሑ ናብ ስደት እናምርሐ ብራሻይዳ ዝተጨወየ ኢሳቅ ተስፋልደት ኣብ ዝሃቦ ቓል በቶም ሒዞሞም ዘለዉ ራሻይዳ ዝወርዶም ዘሎ ቐጻሊ ምፍርሃት ንሱን ብፆቱን ኣብ ከቢድ ፀቕጢ ከም ዝርከቡ ዝሕተትዎ ዘለዉ መጠን ገንዘብ ኣብ ዝሓፀረ እዋን ክኸፍሉ እንተዘይክኢሎም ድማ ናብቶም ናውቲ ኣካላት ዝሸጡ ካልኦት ራሻይዳ ክሸጥዎም ከም ዝኾኑ የጠንቅቕዎም ከም ዘለዉ ሓቢሩ። ምንጭታትና ኣብ ካርቱም ንዝርከብን ብመዓልቲ ውዕለት ዝናበርን ሓዉ ንይሳቅ ተስፋልደት ብቴሌፎን ኣብ ዝረኸብሉ እዋን እውን በቶም ራሻይዳ ዝጥለብ ዘሎ ገንዘብ ካብ ዓቕሙን ዓቕሚ ስድርኡን ወፃኢ ከም ዝኾነ ብምምልካት ኣብ ልዕሊ ሓዉ ኣንፀላልዩ ዘሎ ስጋኣት ከቢድ ምዃኑ ኣተሓሳሲቡ። ንሱ ወሲኹ እቶም ራሻይዳ ዝሓትዎ ዘለዉ መጠን ገንዘብ ብመንገዲ ናይተን ዝድውሉለን ናይ ተንቀሳቐስቲ ቴሌፎን ቁፅሪ ክሕወለሎም ከም ዝጠልቡ መንግስቲ ሱዳን ኣብ ልዕሊ እዚ ጉዳይ ቀጥታዊ ስለያዊ ንጥፈታት እንተዘተግብር ነይሩ ነቶም ጨወይቲ ንምቕያድ ዝቐለለ ምንባሩ ብምውቃስ ኣባላት ፀጥታ መንግስቲ ሰሜን ሱዳን ዘርእይዎ ዘለዉ ሸለልትነት ካብቲ ብጨወይቲ ዝወርድ ዘሎ በደላት ዝፍለ ከም ዘይኮነ ኣረድዩ። እቶም ጨወይቲ ብቴሌፎን ናይ ገንዘብ ሕሳብ ስደደልና እናበሉ መንግስቲ ሱዳን ንምንታይ ኣብ ምቁፅፃር መስመራት ቴሌፎን ኣድላይ ቅርብነት ብምርኣይ ነቶም ገበነኛታት ክሕዞም ዘይፈተነ ኣዝዩ ዘተሓሳስብ እዩ ዝበለ ሓዉ ንይሳቅ ተስፋልደት ላዕለዋይ ወኪል ንጉዳይ ስደተኛታት ውድብ ሕቡራት ሃገራትን ኣህጉራዊ ማሕበር ቀይሕ መስቀልን ኣብዚ ጉዳይ እዚ መሪሕ ተረኦም ክፃወቱ ፀዊዑ። ስርዓት ኣስመራ ኣብቲ ብጉጅለታት ራሻይዳ እናተረቐቐ ዝመፅእ ዘሎ ናይ ጨውያን ዘይሕጋዊ ንግዲ ደቂ ሰብን መርበባት ኢድ ከም ዘለዎ ብቐጻሊ ዝግለጽ ኮይኑ ምስቲ ስርዓት ልክዑ ዝሓለፎ ምቅርራብ ዘመዝግብ ዘሎ መንግስቲ ሱዳን እውን ኣብቲ መርበብ ተዋሳእነት ከም ዘለዎ ካብቲ ኣብ ምግታእ እዚ ዘይሕጋዊ ንጥፈታት ዝኽተሎ ድኹም ምሕደራታት ክምስከር ከም ዝከኣል እዮም ዝተፈላለዩ ወገናት ዘነጽሩ።
كرات سمعتنا نملو تحستوتي ناي تليفون زر الرب دحر زيناخ الربيو تخطاتلو أبلات تاسرعة تاسمرعة مقربن مسارحتن نايتهم مابزحالة فسومون أقدس السندات حيزوم كاب هاقر زهادمو أبلات منيستر زيناهم نزولوهم زيقاتاتي أسرو خمزلو من جتات دمت مدرخ كاب كتم أسمرعة أقاليهم بتي كاب عصر تسلستي كاتيت كلتشين عصر تحموشتن أب ساعتات وقح تافلي مزلو مقصر زاقيت عصر تشوعات تسبات أب حمشاي مدبر بوليس أب تحتي تنوع مكتتال تغييرهم كمزلو كفلت نكلو إتي ناي مقصر سقومتي زغط السلز مسل أب لعلي سرح دنياتات منيستر زينا لعل تساقط السفين ومهلاو يقلت علوم إتهم أب حمشاي مدبر بوليس تغييرهم زلو زيقاتاتنا أسماتو من تنك ما أسرتو من أب تحز مزجب كي تسندى بناي حدرة ما أسرت تراجعنا كم زلوا زجن زو من جتاتنا مبتصحي خن زخون قربات كاب قدام نتم سرعة تحرمهم بملاو كنت عتهم نمفلات أشجار خوين خم زلوا تحساسيهم حلفتن أبلات نتي مدبر بوليس نتنكم أسرتهم عصرت شو عت زيجاتات بزملكت زخون حبريتا كم زي باللهم مسرتا ومخنياتنا يزد مع أبلات سلي أسرع تسمرة تغني عوام بزلوا كيدوز بتخي زبيتا وحيلي بوليس زيفلت أم والسانيتات كون كقبرو خمزيت قمو زملكتو ناي قربات عزبتي أب حمشاي مدبر بوليس تراي أستاد حمسان شدشتن ناي حدرا أسرات كمزلو يردوم كم ززكر أبزن زحلفا خلت تسام من تنايزا ورحية كاتيت أب مسارع سرح منيستر زينا روي هاقوا فتيرو خمزلو زنقرلو مهدام عصرت شمون تسرح تنياتات أزار أبز عباخوينو خمزلو بفلاي أب كفل سنداز سرحو زنبرو كلتا عبالات حيالو سندات بإلترونيكا وأقبا بتعينهم بمدفعهم أب لعل سرعات أسمرا كبيد رعد السفينو نتم عبالات نمهدان أب كبيد سلياو زمتي خمزر كبيو كقلت زنيحو يسكفوني أم نزبلهم سندات حيزم ناب قربا بتهاجرات سجيرهم زلو جازت إنياتات نمهدان لعلق قدر أبلات سليع أبز زوبا وافيرو خمزلو سدراتهم هديمهم زلو كل التأبلات كفل سندا من إسرزيان دما أب قدني كفل إيميجريشن أب زركب ببارو حموش تزتوع فلوي بيت ما سرت تراوينهم مهلاوم قليزنا من بارنا إذكر سرعات أسمراء مغربن سدران نايتهم تليموني كيدهم زبلهم زيقاتات مقصارن من قلتعن سرحيلو زخطلهم ميلا خمس خونة زفلت كوينو بفلاي أب قل قوانات نتلمت قل حلفتن ترا زيقاتاتن كم ممخنيتا وسيدو عم مقصار زي مقزوزاتن أسقاتن سبا سلطان كتكامو ليو زرعي بأيسل وي بالدولة الإسلامية في العراق والشام زفلت طروف إسلامه ومن كسقاس عب ليبيا عب لعلزر كابو كريستيان كخطلهم جميرو زلوناي مغنطال سقوم تتات نوحز سدت بمن قد ما أكلاي بحراء بريخم تنك خبيد سبقاو هالكيتات كيكونو تسقيو اللو أيسل نتم عب ورحت الرزج أويام عسران حدن أمنت كريستيان نازخونو قبت أويان عب زسالستزي ندغن تسلوم كلو زرئي تنكسا أساس إلى دحر مزرقحو قبتي عم مريت ليبيا واتهدراو سقمتي بحفشا ناي أير متكعت تحت دما بفلاي كتكايد بمجمارة عب لعلتهم عب ليبيا تأكيبهم زلو وأفريكا وين سدتنياتات كبيت سقعتان تسلالي وخم زلو ناي قربات عزبتي أرد يوم كم مرأي أنا يزي وحزتهم كاب ليبيا بمن قد ما أكلاي بحر بيلوم ناب هجرات أوروبا زم رحو زلو أفريكا وين سدتنياتات بالعل نهري يزايد كم زلو زملكتو تبتابات أوش تزن كل التمعالتات راي أستاد كل التشحن مئتن زقمتو سدتنياتات نتي أب زي موتشو كنتات أير زركب ما أكلاي بحر تحيسهم ناب أوروبا خمزاتو حبيرهم ما كلاي بحري بغد سألت مع بلا تابزنا وتقلو ورحات زبيتا وتسألتا وكنتات ليبيا نسدتنياتات وحسام مراتي كلي قوام كمزلو وسيخم زملكتو تزبزبات بفلاي نتفتات أيسل عب ليبيا بتحدي وتحدراو متقعتتات من قسط قبطي عب لعلت من قسط قاسدما بتخالق نتوم سدتنياتات هو خسانيتات كوستو يغسبهم كمزلو التحساسيبهم أب زحلف السومون أب ماياو قماقم ليبيا سدتنياتات تسعينن ناب أوروبا زمرحاز نبرا كلتة جالابو بمعبل تتغيين دحر متحالن أستاد كلتة ميتن سبعان زخونو سبات هيواتهم كمز سانو زكر كوينو بقوانا وتتاو زي من رققاء ليبيا تدفا في أم قعزو ما أكلاي بحري ناي زجمرو سدتنياتات قوصري يبرخ بمهلاو خاة حرقاتات ما أكلاي بحري تنك زباء سهلك إتكيكوون حيالو وقنات سكفتهم يهبلو
نلوم استر على وزينا زي نيرو كبرات تختار تلتين. زي دمت مدرخ إرتراوانيوم أمان بحال إسراق دليني رأى إسراق تسرلت شكرا لك ها؟ هلو؟ أهلا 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 أيوة أيوة المختار هلو هلو إسراق ومنكم أمان بهالك بريديو مدرخ الدولة الكازل لخو كم إذا نحرا؟ يا أمان أنا أمان حوي هو كومن دي لني حوخا دويلو مسحبرني الدولة الكازل لخو كم تحزخا كابي أخا تبقيسكا؟ طب وشي فين؟ قرب دمتخا تشغطخا لعي سمعنا نزلو يغريتا؟ مولا نزي انترفيو سمع زلم نالبات نعها نخفل تكاشمكا شما بوخا نقرنيها إساء إساء تسولد أوكي أبي توليدك إساء أنا أمارات وليدة إشي كنت سنة هنا يوم ما تقصد وليدة سنة حتى أبي حلفة لنا إشي حلفة لهم أوكي أبي حلفة بكين أيوة. أبحلفة بدون ما لنا. أقول جماعة كل مديرهم ولا أنا عم بمرة. قد ما كنت ما عندي اليوم غا إساء. إنت حد راحت ما عندي خمسة ما عندي غيرنا لنا بري. أبدي إساء لنا. رشيلة غرمونا لو. وش يشتم يشيع كفل نعفا. وانت عسر بش عبد الله كفل اليوم نالو. أبحلفة بدون ما لنا. تيهم جل ظهروا ولا صوم حجزن. الرئيس حاوي بدعمي شجر رهيب كان لخاينو إيسا مسكالاي كان يركا ويم سالساي كا ويم بين خري هذا بجيسكا خب تسني لا لا مسكالاي كلاي هم أنا بدون تايت تحيزلي كم أي تتحزق من إيش كتب رنت خل تكرشة جام هزمنا بيجي سعينالو عم من قديم هزمكم هو رشيد هزم ما كان شيء صنع أبنائك إحنا سال قلعة تقو من ماتيو يا أتنان يدعونا لهم زمي عرمونا لهم
ويا 10000 دولار كفدو وانت عايش تشتري شيء احنا عفاها فني لهمنا معين تاع العين من سدرابي دول كلم دو ايسا مجريني مجريني سدرا زترغامون ناتنا رخبه انكا دهان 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 دهار كنا كرخ بينو دهان كرا ربما نغا امن من تاع نسوم ارن هلو هلو سلام هاي ايسا كنتي غنزه بي زحت زلو ها كنتي غنزه بي حتى تعلو سرت شي حدا الله سرت شي حدا عليك حولتي غنزه ها مات غنزه ابي اخس كل اخ ماتي انا كان غيرك هذه دهره بنجبا اتفك قال انا ما علي عشان كنا غيرك تمام انت شو تقول إساءة الرحمة من تخلي أريدها؟ ها؟ إساءة من تخل؟ ها تليفون هلو هلو من أمن؟ هو أماني أمن أمن ها مثلا خاصة أشهر خلو سبات كلو؟ هلو وش تشتري بلنا أنت تتعيدنا وي عصير في شعر دولار كفره وش تشتري من شيء كفره جملة أمن عاوي أنا زحمة إساءة الله اوكي انا وصلت سمعنا لا ايش سمعك الله يا هارون عم بلوا بي سوينا له امان حوي بجها ايش كيف عم يجي الظهر على الاستسائل من هذا اذا كنت ما عطي ادلي له من هذا اوكي اليوم اليوم غمز له ورا الشاي دايم كلهم زي يرنوا يا ترغم اي ترايز هون زلو هو هجي كسايلونا اذا كنت مع عندي عندكم شي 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 عند الله كفول انت زي قلت لكم افكاري رشيده عن شيطكم هنا وسمك كلكم او كان شيطكم تلزقوا قلت في نفسهم او شيء لو نعلو امان حول بجاها عم قلت بر هر هر كتاري يسا حوي انا زلو وقت الرحمه انت خير قالوت اي رحبوني ربنا يغفرلهم تتحزنوا اوكي ترحب انت خير بس انت تتحزن ارجع هو وش لا رجعوا شو ده رقبه اوكي هلو امان هلو من كيف تشمكا يعبيو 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 من يعبيو ترى ترى يعبيو مع ستحشكم مش يسامح تتحشكا او بحموس اوكي لك عفمنا ايسا حتى خلوه جنزل ما يديو اوكي يعبيو ابي كابي هذا بجيسكا كابس مرة ولا كابي تبجيسكا مشيسا خطة سنة خطة سنة اوكي بحان سابدك جزاوتي اخو ما يديو اوكي اوكي دهان كتعري يعبيو ني ايسا غرخ بني ني اشتك الزرر بو نسي ايسا حلو هلو هلو إيسا أمان حاولنا حاوخا عليلن نيرو نيشي بزعانا أي أبي أفراز نور قال نيشي تألن تخل كاب شقر ناب شقري خات أطو زلغا تزيت قاقي كنت عليلن زنار حاوخا نيشي إسكا نقرني انتاي نيرو أبغاني فكا نيرو بي أفرا شعات عم تأثيرا نيرا انتاي تغز قبركا بسقردب شعات عم تأثيرا بسقردب بسقردب ما ديو اوكي جات عم تاثيره وجهي بفتح اوكي جاء انا جيت عم اطلب كنت جات اجي امان حوي كم قيل كبر كان ما كنت وجهي خا خبي افرا ما بيت ما صرت ما تي اذا ورحاده ورحاده نايزي هزني زلنا ابقى ورح عم ما تي اوكي زي كل زي يركم كدول لك مش برازر كتداويله كدول لك حملسك حري انا بالعبا جنب اما نحوي ولا بعلك حبابر النبجه هراي كدول لك هراي كدول لك هلو هلو دهر العبا جنب دهر سليمك ها كنت كنت صباح حواله سددوا لي ماشي هراي ده
ነዚ ሰምዐካ ዘሎ ሰማዒ ናይዚ ሬድዮ ምናልባት ተመሓላልፎ መልእኽቲ እንተለካ ነገረኒ ሓንቲ ብለይ ንዚ ተርጓሙ ጥራንካ ዝኸቦ ተርጓሙ ናትና ሄሎ ሰላም ዓለይኩም ዓለይኩም ሰላም اي بس انا درب لي ثاني يوم انا بدرب لك التليفون اوكي فعلا اذا انت كل يوم عند المساور فجوال اللي شمع يمرقوا من البلد اي وزين جدا جدا انا بس انا قلتلكم نصحهم اجي على الهند مكتب اوكي ان شاء الله اوكي اوكي مع السلامه هلو سلام كمي تنحكا حاوي سعدي خا ايا حاوي سعدي اوكي انت هيا اقوانيكو يشيك على اللوت انيها قن بزوحك نات اخوي نوخ علانيك على الموغلة فلطونا قرنت لك ابزعنا ايسا كمي اباكا قسوم يشي محمد ايا خنقرك تتشجلنا تشجلنا سنزلنا بطعام تشجرك تشجل كابلو سلسل سلسل زخنانا كيدنا بطعمي مهناتو إساء مجمدكا كان مهنات عب قل على زبان بوتا تأثير نير نوي حامة تأثير نير كساس ثلاثة أربعة عامات مالتي كاوون نتعلم لنا طحان سابنا تأثير نير نتعلم لهم شو ناب شاوا وصيدومنا كاشاوا خا تعلم لنا نايكي تأثير نير نتر نسمد نوارا كاوو خا ناو فدرو أخر إنا فقط نيشو سوالة دخونا عودة عصر شعة عامة نيشو كاوو كاس دير مارتي ناو ودع عصر شدش عامة كاوو حد إسران شعة عامة كاوو جيرو لنا سران شدش إسران شعة جيرو لنا ناو كوشاني كادم حيزو ما أسيرامو كاوو خاخم بحاجش نتعالمي لنا ووري لنا ودكر يحادي من تساني مرسي كاتة سنوي بركة كله مستقاطاتنا كأسرون غير مسادنا كأو مسودان كمتسخا كأو مسودان كأكندا أخذ خلو عبدالك أحيب الله مالتي مسودان كمتسخا أسخا كأل نقر على كيلو مزام انتايم حسيب أمو ولا انتايك ردانا كالون بزي حدا مخلات مزبور بطن عنا زر ردانا مالتي سدراي وكازر راقا قوتو شعات عامت عصير مالتي أبار أنت البعض بوتا بيت وعشرت بعيد أوكي شعات عامت عصيره كاو نحكمنا غير لما وطي أمو مالتي نحكمنا لما خلصوه كاو نجد حادي ممتحاد خالعي كمثل سوران مالتي زي حامن كاموتي كيت كاهمان موتي زي كازموت كفتيني انت وطي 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 خان አምላክ ፈልጥሎ ካፍቲ ዝነበረ ተሪ ቤት ማሰርት ማለት ትሽዓተ ዓመት ስለተኣሰረ ብዙ ሕማም ሓሚሙ ኣዝማን ገደን ገደን ብዛ ከብዲ ሕማም ስለሓሚሙ ነበረ በቃ እዚ ካብዚ ክፍትን ኢሉ ማለት ተወተቱ ቦታ ተወተ ኩሉ ሓደ ሞት ኢሉ ፈቲኑ ክመፅካ ሱዳን ወዲ ሸርፈይ ዝበሃል ናይ ስደተኛ ናይ ቀደም ዝነበረ ኣብኡ ምስካላ ኣስታጠቆ ክመፅሕ ኮኑ ረሻይዳ አመን ገብተኛም በሰፈን ልጣይ ትንገረም ሁዘሙ ማለት ከዛም ጨወማም አዚ ሐልፋ ዝባል ቦታ አውየም ዘሎ አውየም አብ ምቀማም ዘሎ ማለት ከዚህም ረሻዳ ካል 10000 ዶላር ተከፍል ሐው ኻትር ከበና 10000 ዶላር አይተከፍልን ካ ሐው ኻፈ ወጾ ነውና ማለት 10000 ዶላር ካ አሁን ያዘን አነ ንገዛር ሰያና ሐው ካፍ ሱዳን ናዳ ኸር ዘለኹ
صدرك على حنتي ولا حنت نجري بلون كان ذاك لي حير صف ولا حنت نجري بلون كبدو ولا منابرة كمو تلاتاو إن منابرة من داخل تشون تمسحهم تديرهم بحضرو تزيعت الزلوم على فكرة صدر هذا اللوم على فين نحن عصر تشعن صورنا حالي ونحن نتزيح حاولنا إنها نقورا أمنتنا عصر تشعن كنا ونحن تنقر إبنا نحاولنا خموها لنقرك لنا ونحن تنقرك نقرك أزهل أنا حالا نقرك نقرك أنا حاول نعمل لك شريكا أنت وتي خير مرحبا نعمل لك شريكا لا يا قدرتو كونك بك أنا نعمل لحنا نقرس الله نبلك أبنك إبنان حوالي إبنان حانت نقرقنا نحن نقرأك أنا بزلو سبات لمنه لما منه ناي ندادي خام ناي تازمة تخيا مشوار جوة تخيا مستنكا تعط كلا ناي تاجيزة تحت عزوة تفاحالة نواقو سيكا وحادة دلات ساعة تعمتها كنت شعادة ثلاثة ساعة يجو زعة تلتلا ناها تنكن شيح دلو شيح نوض عدي كي باكا شيحنا عملا مالتي من الواضحة ما يرحات كان كتفتنا الكتفال إذا كمان أنا لمنة كاز أرخته أراري كبا كاز خير أمر عامي يبنين عشر تشهد دولار في إيمان سمعنا أنت سألتنا وعالتنا خمان تقاطي رسالتنا إذا كنت أجتنا بزرعا إنا مالتي حبي بو طعم تشجيرنا عبدو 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 دمسونا في كاراقل اسمعني كواهد كبرات كيلو كارتا زرمح محايو بل مالتي حوقا عزيزي تلبيزنا تردتهم كارجع يزي تردتهم كبات أكيد دومي أنا سأحاول كرد ولا حنت سأجمع من هذا من يرجن جنزل خلاص يقول لي ساعتين جنزل بخمسة بخمسة لا حواتم جنزل يقول لي إنك أنا كله ما جزر الدع جزر المرس من جوار كل ما فتشكو ما خاف هنا جوار يقول لي أنا خلاص متى هم جوري يدخل حق جوني حاضر متى يكون متى متحضر بان أنا ترى شايل أنا كده ورا شايل هم عنك فتكو من أنا ورا شايل الكلام الكهار شايل كا شو بغير الفتوك معنا و وتسمي فلوزهم كخاء شبازي نصحاتكم كنتوا على عبيدكم حيثكم وفلوز لهم نعم لكم فريكم نحن تغيركم لتبو لا تغيركم كعزيز بلايكم قوروا كن قتل هنا تلعادي تخل شوت هنا مدهدوة تعال صحا وخيلهم المعلك كنتوا تغيركم وزعجير عبد لهم قتل خير المطعم نصحاتكم نعم لكم فريكم فنزيز لكم جلهم شيخنا بعد تقابلكم تفانكم وتبعتذيكم والحمد لدوركم عبنتي لهم مالتي حدي رديئة جلعنا مالتي حاجز سبات بلغ نجر كجبر بخلف بلغ نجر على مالتي لحل فراشة دوري وجلو قدايتي بتليفون كجبر جلو تليفون كا تليفون كيسي ناي تم حزو ما زلو نعملت عريبات بعلنا حزو ما زلو بعد سلسة عن التكارالة عريبان موزتانين زي سودان مالتي حجي تعتلي ولذلك تليفون كخات عتلهم عليكم مخانوت واتا عرادا جيكا مازم سبزي كحزوهم كاليلي بسانكي عطا حازاقين زيقو دايدي وكام سانكي ناو شفتنا ناي جامز غورو زلوبي أكبت هزونا عيد أفين أكبت قدائين حاوين كأكبت نجر ودي أولو مالتي حجي سنتايك التحاورن تقولون ساعتكم كا أبت عدي زخانة ناي ينيسي عروي ناي كيه مسك الحبير كان يركا كيه مسك الحبيرين ناي ين كيدي حبيرة أزي ناي طوليس غلا غلا لكا أزي إذني ياي قبل كانين وكمان كد قربة مايدو لغانين كرأيكا أزي ناي ين كاخي جو تزاري جو أزي قد أزي كبيري نخال عاولين لعن هما دا كذا كذرة بها جاكل جوتا ترأي كمان تشانو آجاني كان رسنا نحن جبنا كنجر ولا حنت يقولن حنت نجر كل نجر خلونا كنا خلنا إحنا أوكي أو كسر عجلنا أنا تشانفر نعاء كمونين تم حلال فلكا مو ختم حلال فا خلنا خذوا نجر اللي عطين كعبكم تحمى كنا كعبكم جلو كيلو مالتي فكذا خم حلال فلكا تذكرنا ولا حنت نجر جبرا يقولن وين ترى مخن زي نخن زي ترى دخون كلكم داخل زي نجر زي خد سعر سبات من محل كتب بالمحلات خلهم نتادع موجود داكم شحاتكم لليلة يوم عالتي نتعلم ونحن زينا نجبرا خالص نجبرا أبنا كبرنا لي يوم عالتي كبيديو بتعمي مثلي
وساساخي زخانة بيت ما أسرتي كبيت ما أسرتنا بيت ما أسرت المهانة أشي تزعبي شجرنا إيشا دعمي تي فاميلي وانا حد قلت اللي نيرو أب فيسبوك سخون تأشير كان يركم سنني غريتها هو تأشير نيرا المحج موسو تأشير نيرا تاي نيرو ناكتها نيشي ناتوكا مصحاب كم نجز مثلا برسا يعني تمارا نيرا تمرت ناخد قوله يرغب مالتي تأثيره من وريل فلت نيرانا تمدى تودي مالتي كحاطتكو كان دي حنجا شدركو هنا جلب لنا حراي بليلة نعبل حجونا وكبت شدو كتاتو مثلا نعبل لنا حدا جزا يعمدا نتبعاتنا خيط نعبله أما جدي كلنا مالتي تتحيزنا بمان قصو مالتي كذلك شو نبيت مع سرتي يتيمنا بذي حريم منا قد كتابنا كون بذي حالة لاتنا حرم كشي كابا أفكان كذي حالة ولي أتجار كابا أكالات ما كشيكا بحر يخوا كتعام تخيل بجدد بذيس كحكا حريمير ما حرمت مالتي نو تخيل عيه كاب زي جد الشمو مالتي سوف قال هدي حلوات يولي دا يولي صدره بيهم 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 حازنهم كذي لما ما ايوك ملاكين مهناتو اكاودا حاد من حاد سرحة اكاودا سرحة المحرها اللي هو عبيت ما عثرتي يقولي تول سرحة المحرها اللي هو عبيت ما عثرتي قالون يلون كتول لقبضة كامارتي نايت شاد مهناتو سلال هدي صدره حلوات يولي كم ده يكون من المسلك أنا محمد يكون ده اللي هدي كل شيء حنا أربعة اللي بدايته. أوه نوي عشرة عام مثلاً. هذا ما عشرة عام هدي ولا حتى ده هي ولا من صدر أخا مالك. أتذكر ما كان خا هدي بتعامل جرمني ما هي تفسير ولا ده هي حاو. كم ساعة عشر نور حاو مالك. معناته حاو حاو كمان ده لاج. زين مس إساعة عشر ولا يعبي زبالون كل يوم أديو. أو رأس على هذا مثلاً، أو حاول تعتيد. نتبيت ما أسرتي، أبيك مزلو داي زي كذا ما أتيو. أو. بس عم زهزني يعني. انتهيت بالبرازر نزي سمعي نزي راديو سمعه انتهى من الأخذ تم حلالك. وين تبلن؟ كبير جدا يعني كان منتهي وانتهى كحسب الكهدي وكان غير حسب بس أنا كتير اللي في نازل ما تبود دعي مالتي زرعة سلي كتير اللي بقوله ناي حدا نجوس كا متراري ترسم أتنجوس وكات أما هذا وكات بريزنت حتى هذا نازل وكان هم الإشارة حتى هذا عند هذا قبله من إشارة كخير أكلني وتقول ذلك أنا خارج من الزلاج هون الشجرة دي. شو كمان تقول لي الشجرة دي؟ أنت هون اللي من الزلاج كان كحد دفيك على بنية مالتي. وتدفيك كتلة كتعمل زي كعلى مالتي. كل دنيا من حد سب عكرك عن ورك تقولي تقولي نرى. عكرك عن يدري زخيل عكرك حد كزخيل. ها خلنا برأيك إن هذا خلته مع عشرة سما حتى كسر سوم كسر مالك خلي. كأقول إنه يدري كسر مالك المهنات النفس خايفة رأسه. أما تكعشي حالات ما بعد خو نجازر فأكلت خوكو هاي فلما تكبت خوكو حجلا ناتنات كرتة وتأخذت ليش المعز أوسي جينا فتحت كرتة وليد وجزلو عزيز الله هو موتي أنت وتخا أمين جد قتلت حيز خا موتي فلما حدي وقتلت عودة تبتدي عودة ما تموتها عواج خونا اللي تقول حاسة حاتي وقت زمان نعمنات نعوي من في الكاس أنا خوات خلهم حدي ما وتأخذت ما سرتي حالينا هما تقولوا كبير شديد رجعت من منطقة تاتي. بيت عدنا بإنفسان بعراوتين نتحاسكو مثلا بإنفسا كبير مجالات عجاتي مني كومو خا أبدا مساعتهم خا كومو خا فدانا ويان مالتي كم رشارة خونا محيزاني جن أفلت أنا اعتبار خاصل المغرب أنا عامي أبلين كم دخم بيب شجرة لكن غورن جل جلهم صلكم مساكم بزح مستبعدكم استنهاركم أنا دهر كلي وكانت خاف لأن حاجة ذات خاف لأن من حرائي بع مارسي شو ما خاف لابن نفسهم بخوفي لا يسبعت ولا يكرر على رقم أتكسل أو بحارب وتخمزلكم لجرومه أو أم استرخمنا أنا
حالا نگر کنم برای کنیم فرمان فرد سومایی نان اوگلی لیم حالا اتبایی نم حیزاونی نحنا چگم هیل نمی لیم کنزد کام نبا کهینا شگیر او بلکن کنیبا کهینا مصاد و نتی حیزی نمی ناره تقابل عمیل و مصخ حیزاونت او آش او مصرا خلنا بل نای جنزنی بخونن نای شاهم بخونن حموشتو میکی نای بعد حاوو کونی های تحاوو بگن بوید حان سلام سر زوتونی لیم تو دخا خو مصر کرد تک آیا خانی لیلو آب جا حی کورفتک ویت آب جا شگراک سی اکسات رای کالن مایت نعملت گاشا زدخو میرو کالسا زدخو میرو ویکا حر نگر تخلق دک زدخو میرو سد آل حر گزا حاتمو دلائم کو جوی وخولو وطل عطل سی کدحان کچار آخر بوان سی تهدی نعملت مساعد تاتو بوان سی ستعصر اللہ مساعد ما حر گزا تعصر اللہ حند بوان سی تی كذا إذا تنبر على سه معك كاب حافتنا إساء حوالي الوى تتحديده كاب إنا عرفنا إساء نايك أقوال كمان إن شان كاني جرمن هو دويل اللو بزنبر كل جزي كدمي تي انترفي مقباري تي أتنك غنيرو تي ناتي ترباما يماتيو جنزر نخفل اللو زوال كي مسيلو تي انترفي هنوخ قبر اللو خمد زي دوال قائفة لتنيو شدش سبات كم تعشرو يعطبوتا ماتيو إيفن كسمعوها اللغة بتدمتي لك ما عطي إذا خفت لك خمز بيت ما أسرتي إذا مثل عبرها بيت ما أسرت دوكينو ما اللغة ماتي كاربا يا خاك هاب خمز زعل لنس درقا بمان كناس ناي ساعات ناي فرق ساعات من قدي إخابي أكرا كما يزي كواترو بتعمي زهزنا كان قريب برادر كانت نقرتها اللغة خابت الدول كاللو ويزب لك أنا قرد نبرا ويزرساق وأنا قرتها اللغة حالا نگر که جاره بدونی سوخ آن که که ولی دونی مثل کن اتوم هزی وی که منگستی گل نگر فتحنه مرسا جل دولو شب بانی رو معلتی انتا زی که رو خواه انتا عبدالله وی این حالا نگر که ستر علو اتا خود کبرو بخیل که آن تای تلکانی نعملت حان سکونسون عبدو گیرو شرایطی می‌آدیم، مشکل کامیکشن، تسامانیم، حالا نگر، تون صورت عبیالو، عبی کدوم دیگه؟ بیتیم با علو حب رو شروع کنیم، بیتیم با عبی تو، بیتیم با گرم حاول نازل دلو، بیفادن، فادن هر متکا کلی بشه کت هزار تکلیه. حس که عایشون می‌تونه حاول تام تزیل با علو خاص بده، شما قطعاً حاول شما هزار تکلیه. از اون صورت بیتیم با نسرد نارسی دلو. فلوس بتلفون كسرت الرقم كله مصدوم عند عند عشرة دخلوا اتصلوا كوميكيشن انتوا شو نزلوا شو اللي في الانزلوا اتمنى بس انت عند عشرة ثمان انت اخون شو اللي هم عنه انت مرا شايل خا عزيز على هجرهم كلهم كم زي بس اتات اذا كنا عند عشرة ثمان حارب الصد كم بين مزير كا عند عشرة يا خلاص انت هاي تمنى بس ما يجي هجر كا انت هاي كرب هلا من بس ما يجي كا شو هلا عجب يقولون كنزيك حلو تقولين مالو اللي زعنت حساب حاسب وقعون غي انت أز إذنك في السودان انت أخوين عقب كولم زي كئل انت أخوينو أغرس زيان زيكونا مستانا قوص زي كئل كسابي عيكونا ده كسابي عيكونا ويس شكري زنان هاجرنا شكري زود دادا عيكونا وين زنان هاجرنا كنا تاجلنا يمرسي زيكونا فتحي من دي زعبير كوكو فتحي كورس كدين دافعنا أملاك يهالكم كورس غيرنا أملاك هالهم أبكي هرا حوالهم كويتي تبا تزيو وفيه قوي تيه زلهم أنا أتكلم يعني قوي تيه عشرة عمت كنسر كل تشعات كل منسي تشعات عمت بس كالكل تشعون أربعة عشر تيه جلما العمت عنه أنا شو قوي تيه حوالي تمتي مرحبا بي وتالي تمتي نمارتي فمي أدون زعلو أنا بعيني سيلا وزير أخو تأمنا كالكم نحن تعبد إن البوتا سلزينة حير حاولت بحال مسكين قبيته دون انتو بريد جزء له خدمة لشيء خدينا عملنا زاقوان سبع العصر شو مثلا قال عصر شعاتا عزا حموش نتواتا تحيزا مالوب نحاول كده اللي قبل عنا نقول نحن على اول كخلو كم زود يوم سنك شو سبعك عنو بالخلد بوتا عود ذات يومين كم زود كالي يوم كنا انسا عزو بالي يوم لهم لهم كالي خاقا مواتا مستوى تشعوش موزحاتا لهم مالك خلاص نزولون بزي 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 بولو بسكت على له بطن بطن كل المجالات كل نزولة فيه أتنى نقصف إتا قول السؤال نزول إزول لخا مستعنا هزي هزي لخا
ما يتزوج ولا وقع نفس الدم ما يجوا ملساسي لازم يزخس يرجعنا إلى أحسن دي ما تعرفوا بس جل تعالي يقول يصير دم في الجسم فقد كفاية كعمل نعم كل شيء زين يصير دم في الجسم زين في أنت الكورك زخس في عينك لما وقع مع حسن هات وقع نفس أنا هات زور دم كل مخايف من عملي حالا نگر اول اول انا حق زارو زفتن که الان فرقه نگذار بهره نهره تو دوباره نه نه دو نه نه گر نه لیلیت نه صلوات نه نی کامو که نگذار بهره که نزد گودای کم زخون زلا که نگذار بهره شد حات مرکب عالم دنبال آن داره عیت دست نه عیت نزد گودای نه صویل آب مرعیا حتی قوی کنه نه کردن أنا بجي على كنان ويكا شرو ويكا أنت سالز قدام ويكا جل على كنان كافسوسي أنت سالز قدام زكانا خنون ويجي تقولي كافسوسي أنت سالنا نورمالات زكانا خنون سو جين كم نورمال كشاي كويلو ولا عشان تقبل زلو في جبرس يروح له كاتب له كده حتى نحرج أيام وصلوا بنحى سعوا مني كلهم كان داشا وراحت هالخيال هالكاتم من جاي سووا كلهم كمزني تقرير كمشاكل أنت عايزي كرت أبي أب أدرخ أبناء كثر تبغى تاري نازلنا ولا أبناء أو بوتا سودان نازلنا كردا ناي كلام ما جرب بتعامل تلاو تقولي فلز أبي خلنا وتدخلت نزوي قلنا جرب فتحة جركم تبغوا خي سمعنا مارج اوكي بتعمي اذا مسكنك بسم سمعت راديو مدرخ بتعمي مسكنك نتي قدك انا بزم الكوتو اكلات ويكا محبرسب عالم كحبر الكا اي نزون قطال خدول الكا يغني اللي بتعمي اذا مسكنك اوكي جوتا بارك بروحاوي شنكا نقدر كان انت تصبوا نيرو امان امان اوكي امان حاوي يدا عزيز بارك عن زي كاتشن من كذا مش معك كان زي كذا خاص أجمع زي أترى كتش كتش لب بمد بارك جوتا بارك عبري في قاع زي نجار زي كه محل في سلزمان كان خا شبع سنة جابر عبد الحير بارك جابر يا يحب سكوت آمين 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 هلا يا تبارك تشاو خم ولاد ما بسعاك وخنا نزولك ونعاين قدعاك قد يا خزبلة مريت وسيدا قد قد يا خزبلة مريت وسيدا قد زي دمت مدرخ إرتراوانيوم زين أخذ أجملكم كورات خدات التيم حانت تمهاريت هاقراو مأكل مويا ساوا بتشعاتي كاتيت كلتشين عسر تحموشتن عب كتر الراب عايك فلا سراويت تغطي لها خمس درخ بتحبيرو بمن قد تساني عبيلوم ناب سودان قبل لزم رحو إرتراوان سدتنياتات بوجلتات راشايدا زقبر جويا يقصل كامزلو تقليتو عبالات زد تاسرعة تاسمرا مقربن مسارحتن نايتم عب زحالف السومون ناقد استسندات حيزوم زهادمو عبالات منستر زينا يأسرو خمزلو تقاليعو الروف إسلام أو من كسقاس آيسيل عب ليبيا عب لعلز ركبو كريستيان كخطلو جميرو زلو غنطلا وحز سدات مأكلاي بحرا بريخو تنك خبيت سب أو هلكيتات كيكون تسقيقو زرزر زينا حانت تمهاريت هاقراو مأكل مويا ساوا بتشعاتي كاتيت كلتشان عسر تحموشتن قاب كتر الرابع كفل سراوي تغطي لخمس درخبت من جتات دمت مدرخ كاب فورتو ساوا أكاليحوم
تاقدعي كاب سدرا نزمة عمل اختي نخد قبل كابتي تمهار اللو مويا وماكل نابتي مويتا استرخبت اللو قطري رابعي كفل سراويت كم زخدت مويتا استرخبت اللو دما ريس عاشابو تاقليو ممهارتن مداقستن تا قدعي كا بغطتا عبشات شاي برقيد دحر مدوغوانن بعصر تحدا يكاتيت كلتشين عصر تحموشتن نابتي بحدش مع سكرز فلت بيت مع عصر تخمس توستا كفلت خايلو اللو كابت بيت ما أسرت مليت أم أب وحس بو تعزاتو زيغاتات نمنجتاتنا بسحابو أقالعي حبريتا تا هيو تاز سانت قدايت وتاو عامتن أقالاو حاسيان وريدوا كم زموتت ريس آخر لعلن كلوخات وتاو عامت كم استفت أم اللازتن بهدمن حدش كوسلن كم استرعي بمقنزاب سدراتا قداي قوالهم بوق علب بخم زموتت راي كم استحبرهم أبريهم تم زملت أسرات وسيخم تنا بحدش مع عسكر تأسيرا زلوا مدى أستن محزو تنتا قداي سقرا دوب كتفتنا حساب نيروكن بزبل هند بتاو كسي نسلست عمد كأسرا مخانن كمستنقرا كند مخنيات نايزد ما تن محزوت بزعبا بلعلتا قداي زورة دا حادقا مستيرات كي يسلوخا بمبال كمسخوني أتن بهم قبل علي اب معسكر ساوان كالوت وتهدراوين معسكرات زركبا دك انستيو ابالاتن تمهارون بالعلوتن ماكلوتن حلفتي زفصمو صوتاو بدلاتن عذابن بزي تملسو حق خشفافن وخمز الرايو زنغر كوينو زي اب معسكر ساوا بالعل ذات مهاريت وريدو زلو قتلت زاغيت زخون مرمران مصنعتن ككايدلو زي مرعي كم جهد ابنت عمت كوست كم زخل من جتاتنا امود اتات حساسيبم بمنقد تسنية بيلوم ناب السودان ناب لعلزم رحو إيرتراويان سدتينياتات بقجلتات راشايداز قبر جويا يغطل كمزلو من جتات دمت مدرخ كابت كبابي حبيرم من جتاتنا كاب تسنية السودان نام عسكر وتشريفاين نام رحو بحاموس عصر تخلطي كاتيت كلتشين عصر تحاموشتن براشايدات جويام اب حلفة قديم تتحيزم زركبو إساء تسفلدتن يعبيو سرغن زتبهلو زيغاتات بتليفون ناب زتراخبولو اتم قدايات حنت قالن سيتي مستر كبم اربعه تخالوت ارتراويان اب تحت صنوع حلوان اكلاو مفرحات كم زركبون كساب 10000 دولار امريكا وي 600 شح نقفا كخفلو يطلبو خمسه لون كفلت خايلو لا يا خنا انا نعمل حوي ازغا 600 تاخيرنا انا نتحدث كراشه جام هي زمنا بيجي ساينالو وي 10000 دولار كفدو وي 600 شح نقفا خفلو لنا عين بحال عين اب ارترا بسرعه تسمران للعصر تخلت عامه تاثيره اب فلا ما خلت شان عصر تحمشتن تفتحو ناب سده النام رحيب راشايدا زتچوي اسا تسفل لتاب ذهب وقال بتم حيزم مم زلو راشايدا زوردم زلو قصال مفرحات نسون بصوتون اب كبيت صاد خمس ركبو زي حته و زلو متن جنزب اب زحصر اوان كخفلو انت زي كيلم دما نابتم ناو تاكلات زشطو كال اوت راشايدا كشطوهم كم زخنو يتنقوهم كم زلو حبيرو من جتات ناب كارتوم نزركبن بمعلت وعلت زنابرن حاو ني ساعه تسفلت بتليفون اب زرخبلو اوان ون بتم راشايدا زتلب زلو جنزب كاب عامون عام صدرون وصاي خمس خوني بمملكات قبل علي حو انصلاليو زلو سغات كبيد مخانو اتحساسيبو نسو وسيخو تم راشايدا زحتو زلو متن جنزب بمنقد نايتن زدولو لنايتن قسا اس تليفون قطري كحول اللوم كم زتلبو منغست السودان قبل لزي قداي قطتا وسليا ونطفتات انتز تكبر نيرو نتم قويتن مقياد زقلل من بارو بموقاس ابلات تا منغست سمين السودان زريو زلو شللتنت كابتي بقويت زور زلو بدلات زفله خمزي كوني ارديو اتم قويتي بتليفون ناي جنزب حساب سددلنا نابلو منغست السودان منتاي امقوت زار مسمرات تليفون ادلاي قربنت بمرعي نتم قبنياتات كحزم زي فتني ازيو زت حساسبيو زبلي حو نساء تسفلت لعلواي وكل نقداي سدتنياتات ودب حورات هاقراتن اهقراو محبر قيح مسكالن ابزو قداي زي مريح ترقم كتساوتو تصويعو سرعات اسمرا ابتي بقجلتات رشايدان ناترا ازمت زلو ناي جويان زي حقاو نقد دك سبن مربابات ايد كم زلو بقصال زغلت كوينو مستي سرعات لكعو زحلفو مقرراب زمزغب زلو منغست السودانون ابتي مربب تواسا انت كم زلو كابتي امغتا ازي زي حقاو نتفتات زختلو دخم حدراتات كمسكر كم زكاليوم زتفلاليو وغنات زنصرو
كرات سمعتنا نملو تحستوتي ناي تليفون زر الرب دحر زيناخ الربيو تخطاطلو أبلات تاسرعة تاسمرا مغربن مسارحتن نايتهم مابزحالة في السومون أقدس السندات حيزوم كابها قرزها دومو أبلات منيستر زينايهم نزولوهم زيقاتاتي أسرو خمزلو من جتات دمت مدرخ كاب كتم أسمرا أقاليهم بتي كاب عصر تسلستي كاتيت كلتشين عصر تحموشتن أب ساعتات وقحتا فلي مزلو مقسر زاقيت عصر تشوعات تسبات أب حمشاي مدبر بوليس أب تحتي تصنوع مكتتال تغييرهم كمزلو كفلت انكلو اتي ناي مقسر سقومتي زغط السلسل زمسل أب لعلي سرحتنياتات منيستر زينا لعل تساقط سفينو مهلاو يقلة تعلوم اتوم أب حمشاي مدبر بوليس تغييرهم زلو زيقاتاتنا أسماتو من تنك مقسرتو من أب تحز مزجب كي تسندي بناي حدرا ما أسرت تراغوينم كم زلو زغن زوو من جتاتنا مبتحيخون زخون قربات كاب قدام نتم سرات تحريموهم بمهلاو كنتاتهم نمفلات أشقار خوينو خم زلو تحساسي بهم حلفتن أبالاتن تي مدبر بوليس نتنك مأسارتهم عصرت شوعات تزيقاتات بزملكت زخون حبريتا كم زي بلهم مسرتاو مخنيات نايزد ما أبالات سليا سرعات أسمرا توقوني عوام بزلو كأيدوز بتخي زبيتا وحيلي بوليس زيفلتهم والسانيتات كون كقبرو خمزي تقومو زملكتو نايك عربات عزبتي أب حمشاي مدبر بوليس تراي أستاد حمسان شدشتن ناي حدرا أسرات كمزلو يردوهم كمز ذكر أبزن زحلف خلال التسامنت نايزا ورحية كاتيت أب مسارع سرح منيستر زينا روي هاقوا فتيرو خمزلو زنقرلو مهدام عصرت شمونت سرح تنياتات أزارا بزعبا خوينو خمزلو بفلاي أب كفل سنداز سرحو زنبرو كل التعبالات حيالو سندات بإلترونيكا وأقبا بتعينهم بمدفعهم أب لعل سرعة أسمرا كبيد رعد السفينو نتم أبالات نمهدان أب كبيد سلياو زمتي خمزر كبيو كقلة تسنيحو يسكفوني أم نزبلهم سندات حيزوم ناب قرباب تهاجرات سجيرهم زلو قازيت إنياتات نمهدان لعلقو ترى أبالات سليا أبز زوبا وافيرو خمزلو سدراتهم هاديمهم زلو كلتا أبالات كفل سندا منيستر زينا دما أب قدني كفل إميغريشن أب زركب ببارو حموش تزتوع فلوي بيت ما سرت تراغوين أم مهلاوهم قليتنا من بارنا إذكار سرعات أسمراء مغربن سدران نايتم تليموني كيدوم زبلوم زيقاتات مقسارن من قلتعن سرحيلو زخطلو ميلا خمزخونة زفلت كوينو بفلاي أب قل قوانات نتقلمت قل حلفتن ترا زيقاتاتن كم ممخنيتا وسيدو عم مقسار زي مقزوزاتن أسقاتن سبسلتان كتقامو ليو زرعي بأيسل وي بالدولة الإسلامية في العراق والشام زفلت طروف إسلامه ومن كسقاس أب ليبيا بلع لزركو كريستيان كخطلهم جميرو زلوناي مغنطال سقوم تتات نوحز سدت بمن قد ما أكلاي بحراء بريخم تنك خبيد سبقوه الكيتات كيكونوا تسقيوا له أيسل نتم أب ورحت الرزج أويام عسران حدن أمنت كريستيان نازخونو قبت أويان أب زسال استزي ندغن تسلوم كلو زرئي تنكسا أساس إلي دحر مزرقحو قبتي أمريت ليبيا واتهدراو سقمتي بحفشا ناي أير متكعت تحت دما بفلاي كتكايد بمجمارة أب لعلتو ما بليبيا تأكيبو مزلو وأفريكا وين سدتنياتات كبيت سقعتان تسلاليو خمزلو ناي قربات عزبتي أرديوم كم مرأي أنا زي وحزتهم كاب ليبيا بمن قد ما أكلاي بحر بيلوم ناب هجرات أوروبا زم رحزلو أفريقيا وين سدتنياتات بالعل نهري إزايد كم زلو زملكتو تبتابات أوش تزن كل التمعلت تات راي أستات كل التشحن مئتن زقمتو سدتنياتات نتي أب زي موتشو كنتات أير زركب ما أكلاي بحر تحيسهم ناب أوروبا خمزاتو حبيرم ما كلاي بحري بغد سألت مع بلا تابزنا وتقلو ورحات زبيتا وتسألتا وكنتات ليبيا نسدتنياتات وحسام مراتي كلي قوام كمزلو وسيخم زملكتو تسبسوات بفلاي نتفتات أيسل أب ليبيا بتحدي وتحدراو متقعتتات من قسط قبطي أب لعلة من قسط أستما بتخالق نتوم سدتنياتات هو خسانيتات كوستو يغسبهم كمزلو التحساسي بهم أبزحلف السومون أما يو قماقم ليبيا سدتنياتات تسعينن ناب أوروبا زمرحاز نبرا كلتة جالبو بمعبل تتغيين دحر متحالن أستاد كلتة ميتن سبعان زخونو سبات هيواتهم كمز سانو الزكر كوينو بقوانا وزدتاو زي من رققاء ليبيا تدفا في أم قعزو ما أكلاي بحري ناي زجمرو سدتنياتات قوزري يبرخ بمهلا وخاء حرقاتات ما أكلاي بحري تنك زباء سهل كيت كيكوون حيالو وقنات سكفتهم يهبلو.
እዚ ድምፂ መድረኽ ኤርትራውያን እዩ። ክቡራት ሰማዕትና ምሳና ምፅናሕኩም ብልቢ እንዳመስገና ናይ ሎሚ ሰሉስ 17 የካቲት መደብና ኣብዚ ደምዲምና ኣለና። ዓርቢ ምሸት ምስ ካልእ ትሕዝቶ ክንምለሰኩም ኢና። ክሳብ ሽዑ ሰላም ቅነ